پانیاں نا ایک بہت ہی بڑا سمندر آئی رہیا کشمیر سوں۔ اور اچھی تے ڈھینا پیا گلپر وچ، اتھا اس مچائی ہوئی ہے تباہی۔ پانی وی آخی رہیا، ماڑے راستے چ بچی جاؤ، ماڑے راستے بالکل ہی نہ اچھا ہے، ماڑے راستے اگر آئے ہو نا، میں تساں کی روڑی نا تے نال ہی گھنی جاساں آ۔ تے تساں نا بچنا ککھ وی نہیں گیا۔ پانیاں نا تساں شور بجھو ہے کہ کتنا زیادہ اس نا شور ہے اور کس سپیڈ نال اے پانی جائی رہیا ہے۔ پانیاں انی مچائی رہی ہے، انی مچائی رہی ہے۔ اے او اپروں پانی آئی رہیا، اتھوں ابلنا ابلنا اے پانی نیچے جائی رہیا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اے جگہ تکی تساں پچھانو کہ اے کیڑی جگہ ہے، پل اور نال ہی مسجد۔ اج اساں آئے ہوئے ہاں کوٹلی نی سائیڈ، کوٹلی جاؤ نا تاں اے راستہ پینا آ اور ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے اور خوبصورت پل ہے اور خوبصورت مسجد اور علاقہ بھی بہت ہی پیارا ہے۔ اے ہے گلپر نا علاقہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت علاقہ ہے جی، بہت ہی خوبصورت علاقہ ہے۔ اور اتھا نی سبھاں سوں خوبصورت جگہ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، پانیاں نا ایک بہت ہی بڑا سمندر آئی رہیا کشمیر سوں۔ اور اچھی تے ڈھینا پیا گلپر وچ، اتھا اس مچائی ہوئی ہے تباہی۔ پانیاں نا زور، پانیاں نی سپیڈ اور پانیاں نا شور تساں سنو ہے۔ پانی وی آخی رہیا، ماڑے راستے چ بچی جاؤ، ماڑے راستے بالکل ہی نہ اچھا ہے، ماڑے راستے اگر آئے ہو نا، میں تساں کی روڑی نا تے نال ہی گھنی جاساں آ۔ تے تساں نا بچنا ککھ وی نہیں گیا۔ باقی اتھوں نیچے ڈھلنے آں، اتھوں اساں مارنے آں نیچے چھال۔ اس واسطے اساں کی تھوڑی جی زحمت کرنی پیسی یا تھوڑے جے خطرے گھننے پیسن، رسک گھننے پیسن، پھر جے تاں اساں تساں کی اے سین چیک کرائی سکنے آں، کیونکہ اس واسطے وی اساں کی کول جانا پیسی ہے۔ یا جی ہن راستیاں پروں ہوئی تے اتھا جانا پیسی، تاں پھر تساں کی اساں اے سین چیک کروائی سکنے آں۔ باقی اے راستے ویکھی گھنو کہ کیسے راستے ہیں۔ اگر ذرا وی اساں اتھوں اگے پچھے ہونے آں نا، تاں توڑ اساں اس نے اندر آں، اس نے وچ آں۔ اے سین چیک کرانے واسطے وی اساں کی چھالاں مارنیاں پیسن۔ تاں پھر جائی تاں اے سین اساں تساں کی چیک کرائی سکنے آں۔ تاں ویسے اے سین چیک کون نے ہونے۔ پانیاں نا تساں شور بجھو ہے کہ کتنا زیادہ اس نا شور ہے اور کس سپیڈ نال اے پانی جائی رہیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ پانیاں انی مچائی رہی ہے، انی مچائی رہی ہے۔ اے پانی او اپروں آئی رہیا، ادھروں ہونا ہونا، اتھے اچھی سا ڈھینا ہونا، تاں سین اے سارے پورے کری اوڑنا جی۔ اے ماشاءاللہ ویو تساں چیک کرو جی، کتنا خوبصورت ویو ہے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اتھے اچھی سارے پیسے پورے ہوئی جانے۔ پتہ ایسا چلی گیا کہ اتھوں دودھ پھیرا جانا پیا۔ بالکل اے چٹا سفید پانی ہے، دودھ آنی طرح۔ اگر تساں گھر بیٹھے رہو تاں آخو ہے کہ اساں ایہا جے خوبصورت سین تکساں، تاں ایہا جے خوبصورت سین تے لبھنے نہیں نا۔ انہاں واسطے ظاہر ہے باہر نکلنا پینا، تاں پھر ایہا جے خوبصورت سین ملی سکنے۔ پانی ہر جگہ تو ڈھئی رہیا، جدھر ڈھئی رہیا نا، ماشاءاللہ ویو بہت ہی پیارا بنی گیا۔ ادھروں بھی پانی آئی رہیا، جسے اتھوں نیچے ڈھینا نا، تے ویو ماشاءاللہ بہت ہی پیارا بنی رہیا۔ اے ویکھو تساں ماشاءاللہ ویو اتھا۔ بہت ہی پیارے سین جی، بہت ہی پیارے سین۔ ایہہ پانی ہے اگے جائی رہیا دریائے پونچھ وچ۔ او پار تساں کی پل نظر آئی رہیا ہوسی ہے، اس نے نیچوں اے پانی بہنا اگے جائی رہیا۔ باقی تساں اتھاں نے سین چیک کیتا، او ماشاءاللہ بہت ہی پیارے۔ پانی اتھوں بہی تے جائی رہیا اگے دریائے پونچھ وچ۔ اتھے اساں چیک کیتا، بکریاں وی آئیاں ہوئیاں انجوائے کرنے واسطے۔ او پار تساں کی بکریاں وی نظر آئی رہیاں ہوسن۔ اے پتہ نہیں اتھے ڈبنے واسطے آئیاں، کس ماڑیاں آئیاں۔ اے پکیاں اتھے اچھنیاں ہوئیاں انجوائے کرنے واسطے۔ اے پانی ویکھو، اے کدروں کدروں رڑی تے ادھر آئی رہیا، کدروں کدروں رڑی تے آئی رہیا۔ اور کہہ جے کہہ جے سین بنی رہے۔ انہاں سیناں کی تکی تے اتھوں دل تاں کونی کرنا کہ بندہ اتھوں جائے۔ اے تساں ویکھو نا کتنے پیارے سین ہیں۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اتھے اچھی تے پیسے ہوئی جانے پورے۔ ایہہ سین تساں کی کدرے وی نہیں تکنے سا ملن گے، جیہڑے تساں اتھوں تکی رہے ہو۔ اے ویکھو جی، توڑو توڑ جتھا تک تساں جاسو نا، اتھا تک ہک سو ہک خوبصورت سین، ہک سو ہک خوبصورت سین۔ اے ماشاءاللہ ویکھو تساں جی، کتنے پیارے سین ہیں، کتنے پیارے سین ہیں۔ تساں کی ہور سین چیک کرانے ہیں اتھے نے کہ کس کس جگہوں پانی آئی رہیا اور کیسے سین بنی رہے۔ اے ماشاءاللہ ویکھو ہے کہ کتنے پیارے سین بنی رہے۔ جتھا وی پانی بٹیاں نال ٹکرائی رہیا، پراں نال ٹکرائی رہیا، اتھا ماشاءاللہ بہت ہی پیارے سین بنی رہے۔ اے پانی گزری تے نیچے جائی رہیا، اتھوں پھری نا تے اے دا جائی رہیا۔ اے ماشاءاللہ ویکھو ہے تساں کہ کیسے سین ہے اتھے۔ اتھے پرانے دور وچ چکی وی کوئی اتھے انہاں بنی رکھی ہے، جیہڑی اج کل ختم ہوئی گئی ہے۔ تساں کی نظر آئی رہی ہوسی ہے چکی اتھے انہاں پانیاں نے زورے پر بنائی رکھی ہے، پر اے ہن ختم ہی ہوئی گیا۔ اس طرح پانی گزری تے او اگے جائی رہیا۔ پرانے دور اتھے رونقاں لگیاں رہیاں، جیہڑیاں اج کل ختم ہوئی گیاں ہیں جی۔ اے ماشاءاللہ ویکھو ہے کتنے پیارے سین ہیں۔ اے گول تساں کی پڑی نظر آئی رہی ہوسی ہے۔ اتھے گھراٹ ہونا رہیا پرانے دور وچ۔ ہن لوک چکیاں آٹا کھانے، پرانے دور چ ہونے سن گھراٹ۔ لوک گھراٹاں نا آٹا کھانے ہونے سن۔ او جگہ انہاں اتھا بنائی سی اس واسطے، اتھوں اے پانی اچھنا سی، اس نے زورا پر چکی پھرنی سی اور گھراٹ چڑھنا سی اور آٹا پین ہونا سی۔ ہن اے پتہ نہیں گھراٹاں آلے بندے جینے وی آئے یا اللہ کی پیارے ہوئی گئے، پر اتھے گھراٹ اس دیاں نشانیاں اجا اتھے موجود ہیاں۔ اے تاں انہاں بند بدھا گھراٹ ماریاں تاکہ اے پانی ادھر نہ جائے، اے صرف ادھر جائے۔ اے پانی سارا گزری تے گھراٹا پر جانا سی۔ اتھا وی ماشاءاللہ اے ویو بنی رہیا، پیارا ویو بنی رہیا جی۔ اور اے پانی سی ٹہنا اے دا نیچے۔ اس جگہ تساں آئی جاؤ، 50 تساں کی کوئی آبشاراں نظر ایسن ہے۔ اور ماشاءاللہ ویو وی بہت ہی پیارا ہے۔ اے بڑے بڑے پر اور انہاں پراں وچوں اے پانی گزری تے جائی رہیا نا، او ماشاءاللہ بہت ہی پیارا لگی رہیا۔ اے تاں پانی ٹہی رہیا، ادھروں اپروں پانی آئی رہیا۔ ماشاءاللہ سین بہت ہی پیارے، بہت ہی پیارے سین ہے۔ اتھے ہی اساں کی ماشاءاللہ ایک اور بہت ہی خوبصورت ویو نظر آیا۔ میں آخیا جانے جانے اساں کی اے وی چیک کرائی ہونے آں۔ اے ماشاءاللہ ویو تساں چیک کرو جی۔ اے او اپروں پانی آئی رہیا، اتھوں ابلنا ابلنا اے پانی نیچے جائی رہیا۔ بہت ہی خوبصورت اور پیارے سین ہے، جے اساں کی تکنے واسطے گھٹ ہی ملسن ہے۔ اتھا وی پرانے دور چ گھراٹ ہونا سی ہے، اے چکی ہونی سی ہے، گول تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اس نا ایک پر ایدک پیا ہوا ہے، ایک ایدک نیچے ہے، او انہاں بند بدھا ہوا سی ہے۔ او اپروں تساں کی پھٹے لگے ہوئے نظر اچھنے ہوسن، جس وچ پانی گزری تے نیچے آئی رہیا۔ اتھا انہاں ماحلے ڈک لایا، اس نی وجہ سے اے پانی امڈی رہیا، چھالاں ماری رہیا اس جائے پانی۔ اے تساں ویکھو ہے تساں کہ کیسے سین ہے جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت ہی پیارے سین جی، بہت ہی پیارے سین۔ ایہہ جے سین تساں کی اساں ہی صرف چیک کرائی سکنے ہاں۔ اور کوئی مائی نا لال اساں کی سین نہیں چیک کران گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارے سین، بہت ہی پیارے سین۔ تساں کی اگے نے سین چیک کرانے آں۔ راستے وچ بہت ہی بڑا پڑ ہے۔ اس پڑا نے نیچوں ہوئی تے گزرنا پینا ہے۔ اس واسطے وی اساں کی بہی بہی تے جانا پیسی ہے۔ تے ویسے جان کونی ہونا ہے۔ اے تساں صورت حال تکی کنو نیچے نی۔ اے تے اتھے راستہ ہے۔ اس راستے سوں اساں گزری تے آئے ہاں بڑی مشکل نال۔ اگے آئے ہاں، اگے اس تو وی بڑے پڑ۔ جوں جوں تساں اگے چلے جاسو نا، توں توں اس تو بڑے پڑ تساں ملسن ہے۔ تے او دا ہے پار پل، تے پلے پر جلنے آں، تے اس تو اگلے تساں کی سین چیک کرانے آں۔ آنے اے پانی اگے جانا ہے آبشار پر، جس کی آخیا جانا ہے گلپر آبشار۔ اس واسطے اساں کی جانا پیسی اگے، تے پھر تساں کی اساں جائی چیک کرائی سکنے آں گلپر آبشار۔ اس ویلے اساں آئی گئے آں پلے پر۔ او کس اس پلے نے نیچوں گزری تے اگے جائی رہیا آبشارے پر۔ اے ماشاءاللہ پلے پر رونقاں لگیاں ہوئیاں، عوام اگے جائی رہی ہے گلپر آلی سائیڈ۔ تے اساں وی اگے ہی جانا ہے۔ پار ہی او مسجد ہے، نال ہی چیک پوسٹ ہے۔ ادھروں عوام وی آئی رہی ہے میرپور ڈڈیال آلی۔ تے جیڑی جائی رہی ہے کوٹلی شہر وچ۔ اللہ حافظ، گڈ بائے۔